بسم الله الرحمن الرحيم. Hello les phanophiles, hello again and again. Donc, وصلوني بزاف les questions concernant les ordonnances, les ordonnances en médecine. Comment donc rappeler les ordonnances en médecine. كيفاش نديرو مع les ordonnances, كيفاش نكتبوا les ordonnances. Donc, surtout 4e, 5e, 6e, لازم زعما يكون عندهم une idée parce que censé être médecin et écrit des ordonnances. Donc, mais moi personnellement, حتى 5e année médecine, c'est ma première ordonnance que j'ai fait en mon stage de psychiatrie. Donc, avec le spécialiste, le médecin spécialiste, et قال لي كيفاه دير علمني زعما grosso modo هي تعلموا en pharmaco كيفاش تكتبوا les principes d'essayer etc. كيفاه تكتبوا une ordonnance, mais de pratiquer c'est mieux de pratiquer تعلموا وتشوفوا كيفاش تكتب. Donc nos collègues معنا كانوا يكتبوا des ordonnances facilement, mais moi personnellement ما كنتش نركز عليها parce que أنا عارف بلي غادي يكون كاين دي livres comme ça. 600 ordonnances collectées par docteur Boutlis Bilal. بالمناسبة نشكر الناس اللي ساعدوني باسكو هذا ديته جائزة نوريوكم. الناس ساعدتني بزاف باش ديت هذا لو ليفر. فوالا جائزه نقراكم جائزه الناس اللي طاقيتها وكاع باش نربح هذا لو ليف. دونك هذا الليف ربحته غراس مي زامي كتريا تاع الفيسبوك. لي زامي تاع الفيسبوك ديجا راني كاتبهم كاع بالاسماوات دون لا ديرنيير باج. غراس هادو ديت هذا. دونك ديت هذا غراس بفضل هؤلاء، بفضل الله سبحانه وتعالى، باسكو تاني من عند ربي كانوا ربحين 3 وانا ربحت انا الرابع. دونك هما كانوا دايرين في المسابقه عين 3 وانا دونك ربحته. لا علينا، مهم هادو هما شكرا لهم ربحناهم. دونك كيما كنت نقول لكم لي زوردونونس 600 اوردونونس فوالا في ان ليبي. يعني ما كنتش نحوس اكري بانيت هاجي اسمه دكتور بوتليس بلال. بالك راح يشوفنا، بالك دكتور بوتليس بلال شوفو لو ميرسي انورميمون. هو لوتور تاع هذا لو ليفر، دار دونك تعب بزاف باش كتب ان ليفر فيه 600 اوردونونس. دونك سي با ماشي حاجه سهله على بالي. انا ما جي كنت كتبت غير ان ريسومي تاع ما كنت دير لي بوكو دو طون. دونك بور اكري ان ليفر كوم سا حاجه مليحه. دونك هو ان غران نيفور نشكرو بالبزاف. دونك هذا لو ليفر ايزو دو ميديسين 600 اوردونونس في 600 اوردونونس. يعني موا بيرسونيلمون ما كنتش نكاسي لا تيت باش نكتب لي pardon, j'ai pas cassé la tête pour apprendre par cœur les différentes posologies ou l'oreille, parce que voilà, le plus important c'est de diagnostiquer, c'est peut-être le diagnostic, mais de poser le diagnostic. Voilà, c'est un panari, donc comment on va traiter. Donc vous cherchez ici par exemple une dermatite atopique, vous allez directement sur la dermatologie. C'est beau, voilà. dermatologie, dermatite atopique, dermatite كاين غير هنا دي تسيبوهم مستفينهم بالاسم. يعني حاجه مليحه بالاسم. فوالا dermatite atopique. Donc par exemple voilà تسيبو je veux montrer. Donc voilà تسيبوهم je pense ici. Donc voilà une simple ordonnance. Donc tu peux l'écrire, tu peux trouver. Donc هذا principalement pour les internes, les jeunes internes. هو بروح يصير كاتب قال بلي كتبتها spécialement pour les jeunes internes, même les externes parfois. Donc c'est pas l'externe, les externes حقيقيين لا مشينا. Donc les jeunes résidents ولا les jeunes internes اللي يكون عندهم donc يبغوا يكتبوا des ordonnances ولا ايزون ما يسيبوا روحهم وحدهم ماشي لاقيين اخر. اصلا اسمه ايزو دو سكور. ايزو دو سكور يعني باش يسلكوا رواحهم 600 ordonnances. Donc ici في هذا le petit livre algérien, purement algérien, حاجه مليحه مفخره الجزائر. دونك دكتور بوتليس بلال. دونك تسيبوا فيها partout des cardio. vous trouvez cardio هنايا, trouvez donc pas mal des ordonnances vous trouvez ici. دونك هذه بور الناس اللي قالت بلي وين نسيبوا لي زوردونونس تيبيك ولا كيفاش نكتبوا لي زوردونونس. سورتو لي جان انترن لي جان ريزيدون يبغوا يكتبوا ما يسيبوش تجيهم اي بتي بروبليم ولا فوالا سبت لكم حل. شوفوا شفت لكم حل. دونك سي مانيفيك، ان كتاب مانيفيك وحاجه مليحه من ديتو باطل. دونك ميم لو بري تاعو شي غالي بزاف. دونك وانا ديتو سي كوم ان كادو. دونك داكشي مبيح. دونك ان سوفونير
تاع ليكم نتوما. دونك ونشكركم بزاف بزاف بزاف، والحمد لله يا ربي تحصلت عليه هذا الكتاب، تحصلت عليه بالفضل تاعكم وبفضل الله سبحانه وتعالى. دونك هذا سي كتاب مانيفيك كتبوا فيه 600 اوردونونس، وهذا ما يعنيش يعني ديروا فوت بروبر ريزومي، يعني كومون فو دياغنوستيك، تكتبوا دياغنوستيك، تكتبوا لا كلينيك تاع دياغنوستيك، لي زيكزامان كومبليمونتير اللي لازم تكتبوا بوزوهم، و ان تريتمون. دونك تكتبوا شاك كور ديروا كيما هكا، ولا ما كانش عندكم لو طون ولا بو ايكري. دونك هذا سي اون سوليسيون اللي ما كانوش دايرين دي ريزومي. دونك هذا انسان تعب ودار لكم ان ريزومي غراتوس، دونك بروني لو. دونك ونشكركم. جو فو با فير مانيش ندير له البوبليسيتي باسكو عطاني كتاب غراتوي ولا، مي سي حاجه تنقال والناس بزاف شفتهم راهم يستخدموه، حاجه مليحه. سي سون اوردونونس اون ميديسين، وندير له بيبليسيتي باسكو يستاهل. دونك الا كان عندكم اي اسئله ولا اي حاجه ولا بوزو لنا كومونتير، ديروا تسيبوا الكومونتير، حطوا الكومونتير تاعكم، وان شاء الله اون فا تريتي ولا نجاوبوا عليهم اونصومبل ان شاء الله. وفي الاخير نشكر الجميع اللي ساهموا، 1000 واحد طاقيتو، 1000 واحد اللي جا، نشكرهم بواحد بواحد على سبتهم. دونك جي سو ليفر ديزو دو سكور اون ميديسين بلوس دو 600 اوردونونس. دونك وبالتوفيق ان شاء الله، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.